بھائی جان، بہت سردی ہے ادھر۔ سردی لگی جی، کہہ آخنے ہونے گلفراز صاحب۔ او ماموں، سجاد۔ سجاد صاحب، سجاد صاحب۔ ویڈیو کٹ کرو، کٹ کر چھوڑو۔ یس جی، ہاں جی، تے اج جناب ہے تیسرا دن، اور تیسرا دن تے نہیں ہے، پنجواں دن ہے۔ اج جناب ہے پنجواں دن، تے انشاءاللہ کل اتھے ساڑا لاسٹ دن ہے اس ویک نا۔ تے ہفتے آلا دن ہے، کل جاساں ڈڈیال واپس۔ تے اس نے بعد انشاءاللہ، انشاءاللہ منڈے پھر واپسی ہوسی ہے، لیکن ہے کہ ہوٹل وچ قیام نا اج آخری دن ہے۔ پھر واپس یہ ہے کہ اگر نیکسٹ چھٹیاں ہیاں، پھر اساں اتھے سٹے نہ کرن لگے۔ اگلے دن اساں واپس ڈڈیال چلے جاساں، پھر 2 دن چھٹیاں، پھر واپس اچھساں۔ لیکن ہاسٹل جیڑا ہوٹل والا سسٹم ہے نا، وہ اج ختم ہوئی جاسی ہے۔ اج اتھے لاسٹ دن ہے۔ آئے، آئے بھائی، اور جیڑے انہیں چاہیے نا سا پانی۔ پانی آؤ یار، میرے بھائی، میں جیڑا شادی کیتی ہے نا، بھین، اتنی اتنی برف ہونی سی جمی، بھین، تے ایہہ پاسا کری تے نہانا سا دریا اچ۔ گیا دریا پر آئی، گھر پانی نہیں سی ہونا، گھر ہے ہی نہیں سی۔ ہاں۔ زبردست ویو آف کوٹلی آزاد کشمیر، بارش نے چانسز۔ تے ماشاءاللہ پچھلی رات بھی بارش ہوئی ہے، گرج چمک کے ساتھ کڑ کڑ کے جیڑے نے ناس شاس جیڑے نے ٹٹھایا، بڑا خوبصورت ویو سا۔ اے پار ساردا ویو پوائنٹ، زبردست۔ او ہو ہو، بلب بھی کوئی بھجی جانے۔ کیا ہویا جی؟ بلب؟ وہ کون سٹنا وا؟ وہ کچھ سٹنا وا یار۔ وہ کچھ سٹنا وا، وہ پار۔ یہ پتہ نہیں کدھروں اچھنا ہے۔ پتہ نہیں کدھر سٹے۔ زبردست، زبردست۔ عوام ساری باہر آئی گئی موسم نا نظارہ کننے واسطے سامنے۔ دکاناں شکاناں کلوز ہونیاں پیاں کیونکہ بارش نا کافی زور ہے۔ جلسو یا نہ جلنے؟ چھکی رکھیا بھائی جی، کمال کری اوڑیا تساں تے۔ صاف ستھرا ہوئی گیا بارش صبح۔ آئے شاہ، آئے شاہ، شاہ۔ بارش جائی لگی۔ اچھا، اچھا۔ اندر تو جانے سی۔ شمع صاحب۔ مزدور مزدوری کی جناب بارشاں وچ بھی لگے ہوئے، ماشاءاللہ۔ یہ زبردست۔ بھنڈیاں۔ السلام علیکم۔ ڈیرہ دے۔ عمر صاحب جناب اس ٹائم ویڈیو تیار، پیپر نی تیاری واسطے۔ بھائی اور پار پلستر تکنے بھی کل جیڑی بارش ہوئی سی، بچت ہوئی گئی یا کونی ہوئی؟ ہتھ شتھ بدھے ہوئے انہاں پچھے۔ اتھوں تے ٹھیک ہی دسنا ہے، نقصان نہیں ہویا۔ باقی وہ شوقین حضرات، اج بھی موسم جیڑا ہے نا کافی سردی ہے۔ ہلاؤ سنا۔ پھر بھنڈیاں۔ کافی اچھا ایکسپیرینس رہیا جی۔ تے امید ہے اگے بھی بہتر رہسی۔ ہاں۔ پہلے ہوٹل نی نسبت یہ کافی اچھا ہے، باقی اگے پچھے۔ یہ ہے گل۔ پہلا ہوٹل قمر صاحب نے بہوں پسند آیا سا۔ اس نے جو باتھ روم سی نا، وہ بہوں پسند آیا۔ بابا دسی جا توں۔ کتھوں؟ جس ہوٹل سی پہلا۔ ہاں، اے جناب قمر صاحب ہور۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ واہ جی واہ، چاچے ہوراں نے آئس کریم کھانے واسطے جلے ہیں۔ بڑی مشہور ہے، ہر بندے جناب چاچے ہوراں نے آئس کریم چاہیے۔ السلام علیکم چاچا۔ ٹائم پر پہنچی آئے نا۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم۔ چاچا جی، ساڑی ویڈیو چاڑھنے ڈڈیال ٹی وی پر بڑے مشہور کلفی ہے، اتھا کوٹلی نی ساڑی، ماشاءاللہ پسند آئی۔ ڈڈیال ٹی وی پر۔ اے اپنا ڈڈیال جانے ہو نا؟ امن دا شہر جناب، چاچے ہوراں نا آیا، جدوں بھی آئے جناب، کلفی لازمی کھانی چاہیے، کلفی دیو نا۔ اج کیڑی کھانا؟ کتنے کتنے نی؟ 20، 30 تے 50۔ 20، 30 تے 50۔ کل 20 آلی کھادی سی، اج 30 آلی کھاساں۔ کل اساں 50 آلی کھاساں چاچا۔ مشہور کلفی ہے جناب، زبردست۔ اچھا، کلفی کھوئے ملائی نی کلفی ہے؟ کھوئے ملائی نی کلفی۔ قمر صاحب۔ چاچا جی، ڈڈیال تو آنے پانی ڈبیا، قربانیاں دینے ہیں تو کوئی نہیں، لائٹاں اس طرح چلنیاں پئیاں ڈڈیال۔ روشن کیتا ہوا اساں پورے ملکے کی۔ واہ۔ یہ چاچا ڈڈیال جیڑا نہیں ہے، کم از کم بھی 60، 70 روپے نی کلفی۔ اتھا چاچے نے 30 روپے لائی۔ اگلا کم سامنے ہوئی جاسی۔ اگلا سال کم سامنے ہوئی جاسی۔ اگلا کم ملک آ گیا۔ مطلب اتھا بولنے پونڈ۔ آہو۔ اتھا پونڈ بولنے، اتھا سارے۔ یہ گل اپنی اپنی۔ غریب عوام ہے، مزدور۔